مزید گپ و حال کنگے واسطہ پنجگوری رپورٹر عمر ماجد مارا تفصیلات دنت۔ جی عمر، انچو کہ پنجگور انجمن تاجران کمیٹی ءِ جارے پد مروچی دربندی ہڑتال ءِ سیمی روچیں، دربندی ہڑتال ءَ چہ عام مہلوک ءَ چونیں مشکلاتانی دیمپانی کنگ کپتگ؟ جی بانک، انچو کہ شما گوشت، انجمن تاجران ءِ کال ءِ سرا مرچی پنجگور ءَ سیمی روچ انت کہ مکمل دربندیں ہڑتال انت کہ آنی لوٹ ہمیش انت کہ پنجگور ءَ موبائل ڈیٹا کہ ہستاں آ پچ کنگ بہ بنت و بارڈر ءِ بازیں مسئلہ ہستاں، چودا خوردنوش ءِ مسئلہ، سامان ءِ آرگ ءِ دگہ بازیں مسئلہ ہستاں، بارڈر ءِ پوائنٹ آنی پچ کنگ ءَ وتی بازیں دگہ مسئلہ آنی ایشاں کہ جو ہڑتال ءِ کال داتا، ہڑتال سیمی روچ ءَ انت، چی وجہ ءَ مخلوق ءَ را سک باز مشکلات پیش آیگ ءَ انت۔ بازار بند انت، دکان بند انت، مخلوق ءَ را وتی ضرورت ءِ سامانانی زورگ ءَ، خوردنوش و ایدگہ سامانانی زورگ ءَ سک باز مشکلات پیداک بوگ ءَ انت۔ و بینک بند انت، چی وجہ ءَ کھاتہ دار و ایدگہ مخلوق ہم اڑ و جنجالانی آماچ انت۔ اچھا، انچو کہ انجمن تاجران ءَ کہ مروچی سیمی روچی ہڑتال کہ اودا برجا داشتگ پنجگور ءَ، تو ضلع انتظامیہ ءِ گون ءَ گپ و حال بوتگ، آیاں مذاکرات کنگے گپ بوتگ؟ جی بانک، ایشاں کہ ہڑتال ءِ کال چیزے روچ ءَ ساری داتگ ات کہ مئے مطالبات اگاں منظور کنگ نہ بنت، گڑا ما ہڑتال کنن، شٹر ڈاؤن ہڑتال کنن، سی پیک ءَ بند کنن۔ تو چہ ہڑتال ءَ چہ یک روچے ساری چہ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ گوں انجمن تاجران ءَ مذاکرات بوت۔ بازیں چیزانی سرا ٹاہیتاں تو بازیں چیزانی سرا آنی استیں ہما کامیاب نہ بوتا۔ تو آیاں سی پیک ءِ بندش ءَ موخر کرت و ہڑتال ءِ نیمگ ءَ شتاں۔ نوں گمان نوکتریں مذاکرات نہ بوتا، بلے مرچی من گوں انجمن تاجران ءَ گپ بوت، آیاں گوشت مئے مطالبات منظور نہ بوتا، ما دیم پہ سی پیک ءَ ریاں، سی پیک ءَ ہم بند کناں۔ تو منی معلومات ہمیش انت کہ کمو ساری ترا احتجاجی دھرنا سی پیک ءِ سرا شتا و شاید سی پیک ہم بند بوگا انت۔ و اے شمارا گوشگ لوٹاں کہ چہ سی پیک ءَ گوادر، تربت، پنجگور ءِ گاڑی دیم پہ ملک ءِ ایدگہ ہند ءُ دمگ بزاں کراچی و کوئٹہ و خضدار و ایدگہ علاقہ ہم رہینت و منی خیال ءَ سی پیک ءَ ہم ہنوں بند کنگا انت۔ باز منتوار اپڈیٹ دیگ ءِ واستہ عمر ماجد۔